دیوان گوشان بدارے اسی پاکی کریم را در برن اللہ جیانم مسترن انسان دوستان دوسترن وشے وراکان نوشگن روچے گمو روچے گلن ہورن نشانی جمرن سربات وشے مولمن ہور گردیوینا گاو حرم پا مردہ بدیں کا اثر نہیں سردار اکبر بگوٹی نوام قوم سرن نے کل بلوچہ عزتن آپ حیا و غیرتن امبرائے اختر مینگلن میر حاصل کا بھی زنجائن ستا سنول کا ظاہرین بالاج مریین کھنگوریں ہربج مریض زہراوریں براہندگین جوانیں سریں النا نظریں داکتریں کہ مورچاو گارا بھرگیں یہ ٹھوپو گنانا گرگیں سردار نہ کمی من نگیں مردہ شہیدی خدمتیں سردار اکبر بگٹی گوشی حج مردگو سرکارا مڑی فرشو کو وچار نبی زانتا منا صوبہ نبی بالات گمانی بہربی امبرو دروچی یہ گزید یہ نامی پا بلوچان یہ ربی یہ جنگی جیاز گندہ احتگام یہ جرنیل آڈر داتگام مجھے کو حسرا جو لین بوتگام یہ گولا منا برداشتگام یہ سیاہیں ترار روگ بوتگام چھو پوپلا آب بوتگام مردن چپیں بچی یہ دا سرکار وطن دو میں خدا نے بزدگی ہچی دلا چھستم بلوچ پا یکبرا سندو کراچی بیلوا حب کو باغیں بندرا مجیر کو حد صدرا کیا ماڑی کو حب چوکیا کم نظوری سستیا بولان تک یہ تم مقران جنوابن مینگلان شما مقران واجہاں پجگور برادہ زامران گولواگو برائیں کوچگان ہوشا پسامی شہرکا تھربت مند پیشکام جہجہ بلوچن لیڈران دمکی دیانا افسران یہ سوچانا بینک کو دفتران بیدار کو گر کو کلمتا اور مارا و شر پسنی سردر قرآن تن کل لگا کپن نرین تن کے سرا دستو نگوشتن گوادرا چستم بلوچ پا یکبرا زورن نروگون دولتا بود مسترا بردیں کری قاسدی بوتا جبرہی احتا قرآن پوچھتے زمین ون تعلیمان کوٹا حدیث کوٹا بلوچا باز ردی چکے نوانے انتن وطی گو کو پتن چارے انتگم دنی سران وانڈو کتن نانے فرانی پکگم آپ کھنڈوانی وارتگم وشی پسانی زرتگم بیج برتو داری چتم اشتی جتو لوگ بستگم شہرہ تھگاری کشتم بازار حمار بوتگم چا زانگا رد کبتگم نو افسران وار بوتگم تے تعلیمی ٹوہیاں ونتگم کرنیلو جرنیل وطن باری گراب اڈا کنام جنگی جیدانی پیلٹن گردن کما ملکان کنام میرے بلوچانا جنم دار بلوچان کی نگا پوچھا کنے جوانا سرا چکران بجل پا وانگا سینس کتاب چارگا کاری جوانی پاسبی کارینگرو کارزان تبی آئی ڈاکٹرو سینسدان بھی نونگو حفسران کو دیوان بھی ملک وطی حقائی گی گاری کلی شمالی گی آئی جان بربادی گی مچھی تعلیم دور باری گی آئی واجہ وشالی سواری جیاد گاڑی ہیں تو واپ جائے بوپو گاڑی ہو جائے